السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت ہے؟ جناب، اساں اڄ ہک نویں ویڈیو دے نال حاضر ہیسے۔ تاں اساں اڄ ایں ویڈیو دے وچ محمد شہزاد دے تہاکوں ݙوہڑے ماہے سݨویسوں۔ تاں اڄ ساݙے نال حاضر ہن، تشریف گھن آئن جناب ساݙے بھائی محمد خالد صاحب، اوندے بعد ساݙے کٹھے ہن ساݙے بھائی نیاز صاحب۔ تاں ایکوں تاں تساں ڄاݨدے ہوسو نا، پہلے وی ایندے ݙوہڑے ماہے میری یوٹیوب چینل دے اتے آندے ہوندن۔ تاں ساݙے کٹھے ہن جناب بھائی محمد شہزاد صاحب، تاں اوندے بعد ساݙے کول تشریف گھن آئن بھائی زبیر صاحب۔ تاں اگر یار ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر ݙیسو، تہاݙی ٻہوں وی مہربانی۔ بیل آئیکن دا بٹن وی دبا ݙیسو، شکریہ۔ چٹا کھیر ہووے او خوش قسمت ہے، جیندا علی جیہا پیر ہووے۔ اڄ آخر قاصد آندا پئی، ول میݙے ذمے لاویں نا۔ جیڑھا ڈھول نشانیاں سانبھ رکھیم وو، ول کہیں دے ہتھ منگواویں نا۔ جیڑھا شکوہ کرݨائی اتھ کر ونڄ، ول جڳ دے وچ سݨواویں نا۔ جے بشیر کوں ملݨائی اڄ مل ونڄ، پچھے قبر تے شور مچاویں نا۔ کالے کاہوں دے سڄݨ مریندے ہن، ایویں موت دا ناں ہوندے۔ ایجھی نصیباں ݙتی ہارے، راس نہ آیا ساکوں پیارے۔ وے جیڑھا ساکوں جان توں پیارا ہا، چھوڑ ڳئے او ساکوں یارے۔ ایجھی نصیباں ݙتی ہارے، راس نہ آیا ساکوں پیارے۔ منگدا ہاں روز دعائیں، یار ملا چا اللہ سائیں، یار ملا چا اللہ سائیں۔ روندا ہاں میں زارو زارے، راس نہ آیا ساکوں پیارے۔ توں منگ تاں سئیں، منگ ویلا تھی، منگ ڳل دی رت پرواہ کائنی۔ تیکوں دل وچ ٻہݨ دی جا ݙینا، توڑے ساݙے ٻہݨ دی جا کائنی۔ ساݙی جو جائیداد اتے ناں تیݙا، تیکوں ناں ݙیواں ٻیا راہ کائنی۔ میں جڳ کوں دلبر آکھ ݙتے، تیݙی پوجا کرݨ گناہ کائنی۔ پھوت وݙائی توں بچݨا پوسی، دھوڑ مٹی اچ رچݨا پوسی۔ توں وی پورے شہر دا قاضی، عشق نچایو نچݨا پوسی۔ اڄاں جیتی سے جݙاں ہر ویسوں، تیݙے شہر چ منہ اساں کر ویسوں۔ متاں ڳولیں جانی مارݨ کیتے، آپے رلدے رلدے مر ویسوں۔ بازاروں لے کنگھیاں تئیں تینوں چھوڑ ݙتے، تیریاں عادتاں نئیں چنڳیاں۔ لوکاں ٹوکاں لوک مریندن، پتھر مریندن ٻال وے ماہی، اے ہن ساݙے حال وے ماہی، اے ہن ساݙے حال۔ ہی لوکاں ٹوکاں لوک مریندن، پتھر مریندن ٻال وے ماہی، اے ہن ساݙے حال وے ماہی، اے ہن ساݙے حال۔ توں ہاویں تاں لوکیا ساݙی ڳالھ سݨݨ توں سکھدا ہا، چھوڑ کے ٹر ڳئیں جیڑھے ݙینہہ دا، کوئی نی سݨدا ڳالھ وے ماہی، اے ہن ساݙے حال وے ماہی، اے ہن ساݙے حال۔ یار کوں یار سہارا لڳدے، یار رسے ڈھول اندھارا لڳدے۔ یار تاں جانی ہکو بݨیدے، پر ٹٻر سارا پیارا لڳدے۔ نہ رکھ ہتھ درباراں تے، نہ کوڑیاں قسماں چا ودا۔ ساݙے اڄ توں سڄݨ سلام نی، جتھ دل آکھی توں لا ودا۔ نہ رکھ ہتھ درباراں تے، نہ کوڑیاں قسماں چا ودا۔ ساݙے اڄ توں سڄݨ سلام نی، جتھ دل آکھی توں لا ودا۔ جیویں لوک اکھیندے ہن تیں اونویں کر ݙکھلائیے۔ محنت کیتی زندگی دی تیں ساری کھوہ اچ پائیے۔ پیراں اتے میندیاں لا بھاویں ہتھاں پھل بݨوا ودا۔ ساݙے اڄ توں سڄݨ سلام نی، جتھ دل آکھی توں لا ودا۔ غیراں دیاں ماہی تابعداریاں نہ کر، ساݙے نال ڈھولا فنکاریاں نہ کر۔ غیراں دیاں ماہی تابعداریاں نہ کر، ساݙے نال ڈھولا فنکاریاں نہ کر۔ تیݙے نال وݙے اساں آپ فنکار آں، تیݙے نال سچا اساں کردے جو پیار آں۔ وے ساݙیاں نیکیاں وساریاں نہ کر، ساݙے نال ڈھولا فنکاریاں نہ کر۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت ٹھیک ہے، خیریت ہے؟ اچھا خالد بھائی، ساݙی ویڈیو کیویں لڳی ہے تہاکوں؟ بہت اچھی لگ رہی ہے بھائی، بہت اچھی۔ نیاز بھائی، کیویں بندے دی آواز؟ بہت اچھی، بہت اچھی، پیاری آواز۔ اچھا۔ شہزاد بھائی، کیویں ویڈیو لڳی ہے تہاکوں؟ ماشاءاللہ، بہت اچھی آواز ہے شہزاد بھائی دی۔ اساں شہزاد بھائی کوں داد ݙیندے ہیں۔ انشاءاللہ آوݨ والے وقت وچ اساں تساں بھراواں واسطے ایں چینل دے اتے بہت ہی اچھی ویڈیو گھن کے آسوں اور بہت ہی اچھی ویڈیو بݨیسوں۔ بھائی جان، ساݙا اے نواں نواں چینل ہے، فی الحال تساں ایکوں لائک کرو، بیل لائک the button دبیسو، چینل کوں سبسکرائب کریسو۔ انشاءاللہ تہاݙے بھراواں دی سپورٹ نال اساں ایں چینل کوں اے تہاݙے بھراواں واسطے، تساں بھراواں کوں کھلاوݨ واسطے، ہساوݨ واسطے، ہنسی مذاق واسطے، تہاݙے بھراواں دا اچھا ٹائم پاس کرݨ واسطے بݨیندے پئے ہیں۔ انشاءاللہ ساکوں وی امید ہے کہ تساں ساݙے نال سپورٹ کریسو۔ شکریہ، مہربانی۔ جیڑھی جناب ساݙی عید دی ویڈیو ہے نا، او ٻہوں وی خاص تھیوݨ والی ہے۔ جیڑھی اساں عید دی ویڈیو بݨیسوں نا، تاں جناب استاد سجاد حسین ساقی صاحب ساݙے کول تشریف گھن آسن، تاں انہاں دے تہاکوں اساں لاجواب گانے سݨویسوں۔ تب تک کے لیے اللہ حافظ۔